Bonjour chers élèves de niveau de deuxième année collégiale. Cette vidéo concernée ou là doit être sur les exercices ديال الدروس بجوج اللي شفنا قبل ديال لو qui nous ont عفوا ديال l'air qui nous entoure وديال quelques propriétés de l'air. غنخدموا une série فيها des exercices يعني concernant هاد لي دو كور متفقين نحاولوا نوظفوا فيهم دوك المعارف اللي ديجا عرفناهم في الكور. سي بيان. الوغ لا سيري غادي تلقاوها تحت في الديسكريبسيون، خليها لكم تحت في الديسكريبسيون. لا حاب بعدا توقف الفيديو دير لو بوز وتخدم لا سيري بعدا في الاول تتسالي الخدمه ديال لا سيري كامله، عاد تبع معايا تصح. لا سيري راه زوينه وفيها ما يدار. الوغ ليكزيرسيس الاول شنو قال لنا؟ قال لنا لير كونتيان فوالا. عطيك تختار، عطيك جوج كلمات في وسط لا فراز واش تختار منهم صحيحه. متفقين؟ الوغ انا كنوصيك انك تكمل لا فراز عاد تحدد ولا ديتيرميني لا فراز اللي صحيحه. متفقين؟ الوغ قال لك لير كونتيان environ 4 fois plus 4 fois moins de dioxygène que d'azote. الوغ هنا انا عارف بلي الاكسجين كيمثل ليا 1/5 والديازوت كيمثل ليا 4/5. الوغ ان2 كيمثل ليا 4 المرات O2. متفقين؟ جيد. الوغ هو اش قال لك؟ قال لك كيدويك على الديوكسيجين، قال لك لير كونتيان انفيرون 4 fois plus ou 4 fois moins de dioxygène. الوغ اش غنقولو؟ 4 fois moins. 4 fois moins de dioxygène que de diazote. L'air contient 78% de dioxygène ولا de diazote. شفنا هادشي في الدرس وقلنا البورسونتاج ولا لو طو كوريكت ديال الديازوت هو 78% والديوكسيجين 21%. الوغ هنا ديازوت d'azote. Troisième phrase, la couche protectrice contre les rayons ultraviolets est appelée troposphère stratosphère. ترجعوا للدرس الاول وتمشيو لي كوش اتموسفيريك وغادي تلقاو هاد الجواب هذا. الوغ شنو هي لا كوش كي بروتيكت نوتر تير contre les rayons ultraviolets de la soleil هي de l'eau soleil عفوا هي stratosphère. très bien, la stratosphère. Quatrième phrase قال لك l'air contient environ 1% de dioxygène d'autres gaz de diazote. قلنا بلي راه لي فالور ولا لي طو ولا البورسونتاج كوريكت ديال ديوكسيجين 21%، ديال ديازوت قلنا 78%، وقلنا كتبقى لينا واحد 1% ديال دوطرو غاز اللي كي سو تروف رار دون لير. متفقين؟ ولا اون فيبل كونتيتي. اذا هاد 1% ديال دي زوطرو غاز ولا دوطرو غاز. Cinquième phrase قال لي لو فون اي ان ديبلاسمون اوريزونتال فيرتيكال دو لير. شفنا هادشي في الكور. اذا ديبلاسمون كيدير اوريزونتال. تري بيان. horizontal. Sixième phrase quand on tire le piston le volume augmente diminue et la pression augmente diminue. اذا quand on tire le piston عندنا شنو؟ expansion. ملي كتكون عندنا expansion le volume augmente ou la pression diminue. alors le volume augmente ضروري تكون حاط حداك السيريه باش تتبع معايا حيت ما كنعاودش نكتب لي فراز. pression diminue. Septième phrase, la dernière phrase. On peut mesurer la pression dans la seringue grâce à un manomètre
thermomètre. انا عارف thermomètre في السنه الاولى اعدادي في première année collège باللي راه thermomètre et l'outil de mesure ديال la température. Alors c'est le manomètre, c'est la bonne réponse. C'est bien. 12 l'exercice الثاني. L'exercice الثاني قال لي complété par basse pression, chaud, plus dense, le vent, haute pression, monte, descend. Voilà. انا تعاود تذكر معايا لو كور وبالضبط لابارتي اللي كندوي فيها على لو موفمون دو لير على حساب لي زون. فوالا قال لك هنا لو فون اي ان ديبلاسمون دير engendré par une masse d'air. Le vent est un déplacement d'air engendré par une masse d'air chaud. خصنا نقولوا chaude ماشي chaud. chaud. Voilà. Le vent est un déplacement d'air engendré par une masse d'air chaud. Moins dense qui rencontre une masse d'air froide plus dense. C'est bien. L'air froid et monte ولا descend. Voilà. نحاول نذكركم شويه. قلنا بلي راه l'air dans une zone dans une zone de haute température qui اش كيطرى ليه se réchauffe. ملي كيسخن ليا il devenu léger. مني كيرجع ليا léger كيطلع. alors هنا اش قالوا ليا l'air froid ماشي chaud et اش غنقولوا descend. et descend colère chaud. ما غاديش نقول descend ما غاديش نقول descend غادي نقول plus dense. l'air froid plus dense. علاش؟ لأن l'air froid كيهبط plus dense. l'air froid كيهبط ليا بالعكس ديال l'air chaud اللي كيطلع. متفقين؟ colère chaud. alors colère chaud خصني شي كلمة هنا يمكن. voilà. l'air froid قلنا est plus dense que l'air chaud. alors colère chaud monte. شرحنا علاش. une zone de basse pression. une zone de basse pression. une zone de basse pression, entre parenthèses faible densité de l'air est laissée au sol. Pendant ce temps, l'air froid descend كينزل et créant ainsi une zone de haute pression de haute pression entre parenthèses grande densité de l'air au sol. l'air d'une كملوا بعد الجملة باش تبان لينا. l'air d'une se déplace toujours vers une zone de. c'est bien. pour création. alors l'air, troisième phrase, l'air d'une voilà. l'air d'une se déplace toujours vers une zone de. يعني l'air d'une haute pression se déplace toujours vers une zone de basse pression il en résulte un déplacement de l'air. Ce mouvement de l'air est appelé quoi? Le vent.
دوزو ليكزيرسيس الثالث. اذا التمرين الثالث اش قال لي اعزائي التلاميذ؟ عطيني واحد الشكل وحاطي لي ار انسبيري ار اكسبيري. ار انسبيري 78 ان 2 اللي هي ديازوت 78%، دي اوكسجين 21%، سي او 2 ديوكسيد دو كربون 0,03%، autre gaz 0,97%. air expiré عطيني ديازوت 78%، dioxygène 15,6%, le dioxyde de carbone 5,4%, autre gaz 1%. C'est bien. En utilisant le schéma ci-dessus, réponds aux questions suivantes. L'air que tu expires a-t-il la même composition de l'air que tu inspires? Automatiquement, non. Mais justifie, mais justifie. Quel est le gaz a été consommé et quel est le gaz qui est principalement rejeté? غنشوف ملي كنانسبيري شنو هو اللي كونسوميش كثر، هو الاودور. اذا دو ديوكسيجين اودور. وشنو هو لير اللي برينسيبالمون ريجوتي؟ شفنا لير اللي انسبيرينا ولا اللي دخلنا فيه سي او 2 قليل، في حين ان اللي خرجنا فيه سي او 2 كثير، اذا ديوكسيد دو كربون. اذا في لانسبيراسيون كنكونسوميو او 2 وفي ليكسبيراسيون كنريجوتيو برينسيبالمون لو سي او 2. تري بيان. نمشيو للسؤال الثالث. السؤال الثالث قال لي une salle de classe dans laquelle se sont déroulés une salle de classe dans laquelle se sont déroulés plusieurs cours consécutifs doit être aérée en ouvrant les fenêtres. Pourquoi faut-il prendre cette précaution? Hint. علاش؟ parce que la car le dioxyde de carbone rejeté car le dioxyde de carbone rejeté prend un espace plus grand dans cette salle. Alors il faut ouvrir les fenêtres de cette salle ولا سي فونيتر. متفقين؟ علاش؟ باش يعاود يدخل ليا داك لير ويخرج داك سي او 2 اللي كاين كثير في ديك لاصال. علاش داك سي او 2 كيتوفر ليا واحد النسبه كبيره؟ حيت كاين بزاف الناس في ديك لاصال. ديك مثلا ديك القاعه اللي انا كنقرا فيها كاين مثلا فيها 25 واحد كيلوح 5% ديال سي او 2 وكيكونسومي 20% ولا 21% ديال الاو 2. الوغ داك او 2 اللي كيكونسومي اللي كاين في لاصال كامله اللي كانوا مسدودين الشراج، راه ما غيبقاش ليا داك او 2 باش نكونسومي، في حين ان غيولي سي او 2 بزاف. والسي او 2 الا كان بزاف ولا صال لي فونيتر ديالها فيرمي ولا بورت فيرمي، يعني ما كاينش فين يخرج داك السي او 2، غيحصلوا ليا بزاف الحالات ديال الاغماء وبزاف الحالات ديال عدم التركيز الى اخره. متفقين؟ هادشي اللي كيدير علاش؟ لان السي او 2 شويه مش يعني شويه خطير. متفقين؟ الوغ كيلزم عليا ولا جو دوا اوفرير لي فونيتر. علاش؟ باش يخرج داك السي او 2 لقاه ليبيري، يعني خصني ليبيري داك السي او 2 يعني لقاه فين يخرج يمشي باش يدخل ليا ان اوتر اير كونستيتيي من دي زوتر كونستيتيي من دي زوتر بورسونتاج ديال ديوكسيجين دي زوتر بورسونتاج ديال ديازوت ماشي اكرازي ولكن نحطو في الجنب. علاش؟ لان اللي مهم عندي هو ديوكسيجين، لانني هو اللي كنتنفسو هو باش كنعيش. متفقين؟ الوغ هادشي علاش خاصني اوفري لي فونيتر. ندوزو ليكزيرسيس الرابع.
exercice 4. La pression de l'air enfermée dans une seringue est mesurée avec un manomètre. Le manomètre indique en 1000 hectopascal. 1000 hectopascal. 1000 hectopascal. Alors, première question, lorsqu'on déplace le piston, le manomètre indique 1100 hectopascal. Le piston a-t-il poussé ou tiré? A-t-il poussé ou tiré؟ لاحظ هنا من هنا لهنا شنو طرا ليا بالنسبه لا بريسيون، حيت هاد الهكتوباسكال راه الوحده ديال لا بريسيون، لونيتي ديال لا بريسيون. الو لا بريسيون هنا تزادت ليا ب 100. منين تزادت ليا يعني تزادت، يعني لا بريسيون اوغمونط. منين لا بريسيون اوغمونط الفوليوم شنو غيطرا ليه؟ ديميني. اذا الفوليوم ديميني شنو درت لا كومبريسيون. منين درت لا كومبريسيون امتى كنديرها؟ كون جو بوس ولا جو تير؟ كون جو بوس لو بيستون. اذا هنا بوسيت لو بيستون. Alors, le piston a été poussé. Ou même tiré. Tu as compris? Soit le tien. Même question, c'est le manomètre indique 950. 950 hectopascal. لاحظ معايا هنا العكس ديال لا بريسيون. هنا تاوغمونطا، ولكن هنا نقص ليا ب 50 هكتوباسكال. من ينقص ليا ب 50 هكتوباسكال شنو طرا ليه؟ يعني ديميني لا بريسيون. هنا ديميني، متفقين؟ طون لا بريسيون ديميني، لو بيستون a été tiré. يعني درت l'expansion هنا، درت l'expansion، le volume augmente. C'est très bien. دوزو l'exercice 5. L'exercice 5. اش قال لي؟ قال لي qu'introduit-on dans un pneu pour le gonfler? Question plus simple سهله. اش كندخل في ان بنو pour le gonfler؟ يعني باش نفخو كندخل ليه لير. C'est bien. Avec quel appareil mesure-t-on la pression de l'air dans le pneu? Manomètre. حيت قال لي البريسيون ماشي بريسيون اتموسفيريك، والسنه اللي فاتت لاني ديغيير ولا لاني ديرنيير ولا لاني بريسيدونت شفتو باللي راه البريسيون كنعبرها ولا اون ميزور لا بريسيون بار لو مانومتر و اون ميزور لا بريسيون اتموسفيريك بار لو بارومتر. سي بيان. 3. قال لك après le gonflage l'appareil indique 12,3 bar. La notice technique de véhicule impose 12 bars. Que faut-il faire pour avoir une bonne pression? اش خصني ندير باش يعني خصني ندير في هذه الحاله؟ خصني نخلي لير يخرج توصل ليا، يعني خصني نخلي لا بريسيون دو لير ديمينيا حتى توصل ليا ديك جوج اللي قالوا لي هنايا باش نوصل لبون بريسيون. اذا خصني ندير ليكسبونسيون. L'expansion. Alors, on continue, chers élèves. On passe à la 4e question dans ce exercice. Un bar vaut, un bar égale 1000 hectopascal. Que veut en hectopascal une pression de 2,3 بار؟ يعني 2,3 بار اش كتساوي ليا؟ كاين جوج طرق الا بغيت نعرف. كاين طابلو دو كونفرتيسيون ولا طابلو كونفرتيسور وكاين لا ريغل دو 3. متفقين؟ اللي ساهله استعملها، سوا الطابلو سوا لا ريغل دو 3. واخا لا بريسيون ما فيهاش طابلو، اذا نقدر نستعمل لا ريغل دو 3. تولي عندي لا ريغل دو 3. فوالا لا ريغل دو 3 اش كتقول ليا؟ كتقول ليا هذا في هذا على هذا اكس كتساوي 2,3 بار 2,3 بار فوا 1000 هكتوباسكال سور
1 bar. الوغ غتمشي ليا بار مع بار، غتمشي ليا 1 لتحت مقسوم على 1. العدد الا كان مقسوم على 1 هو العدد نفسه. تبقى عندي اكس كتساوي 2.3 فوا 1000 هيكتو باسكال اللي كتساوي ليا 2 ولا 2300 هيكتو باسكال. الوغ 2,3 bar égale 2300 hectopascal. C'est bien. Alors, on passe à l'exercice 6.